دل و شادان بات ئے۔ ما واجہ حاجی رضا گمشادی یا مبارک بات دیں کہ واجہ استاد عابد آسکانی و اے دگہ براتاں آئی ءَ راج دوست ءِ پنام داتہ۔ واجہ راج دوستی ہر جاگہ پدریں کہ آ ہر کجا وتی بلوچ راج ءِ ہما نادار و گریبیں مردمانی مدد کمک کنگائیں۔ بلوچ نہ ایوکا بلکیں آ انسانیت ءِ ہزمت ءَ کنگائیں پہ ہمک راج و انساناں۔ الما اے پنام کہ واجہ ءَ دیگ بوتہ، ما چہ وتی دل ءِ جہلانکی ءَ واجہ حاجی رضا گمشادزئی ءَ مبارکی دئیں۔ سلامت بات ئے، شمئے جہد سلامت باتاں۔ وش اتک ئے۔